بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك آمين بكريستوس كريستيان ولد ولدان وهوبت منفس قدوس منفس وين استسمخم أفكرتي ميتاچن قدسة قدسان دك عدم قدسان بسم قدوس እግዚአብሔር أملاكنا كما يحديركم كما ياللهم آمين هياون قدسون زلالماو نጉስ ዝኾነ እግዚአብሔር أملاكنا ጎይታናን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ ክብር ምስጋና ንጽሐዮ آمين ክብር ምስጋና ንጽሐዮ بحق እግዚአብሔር أملاكنا كم أبسانان كم حاتياتنا كيتتصواصب كساب ذا ساعات زيا زحلونا زلون كحلونا دما زنبر بدقامه كبر المسغانا نصحيو آمين كبر المسغانا نصحيو حراي እግዚአብሔር أملاكنا بسلام أفيرو بسلام دما كمسنا بصلوت غيرنا كلمنو ወይ ድማ بصلوت كنصوع ስለዝግባና كلاتنا حلنا نصلوت نسبسب يا جنال منا نسمع سورنا وارث الدنيا ورجلنا نجدتنا نجدت يروسالم يورلنا زبنا سلام زبنا حاجة يورلنا እግዚአብሔር أملاكنا بصدرنا ولدنا هو يفترلنا سدتنا يحفرلنا استواجنا زبلنا داخلتنا بزبلنا كبرتنا بدفلتنا نجبر حدثنا እግዚአብሔር أملاكنا ملاك لي يسرنا بركة رديت نادينا قدسنا نقل مريم ما يفرلنا بركة رديت لي كان مراي من كانوا جوي سمعوا الجبال بركة رديت نبيات هورت صدقاء سمايت لنا عونا زم السماوات عود آمدنا عود آمدنا لباركو عود آمدنا عود آمدنا لباركو باركو عود آمدنا لباركو عود آمدنا لباركو عود آمدنا لباركو عود آمدنا لباركو بطلوتك ورسول صحيوتك بطلوتك وبطلوتك ورسول صحيوتك صدقاني برهاني صدقاني صدقاني
ብዙኃን ማርያም እመ ብዙኃን ማርያም እመ ብዙኃን ማርያም እመ ብዙኃን ማኅደረ መለኮት ማኅደረ መለኮት ማርያም እመ ብዙኃን ማርያም እመ ብዙኃን ማርያም እመ ብዙኃን ማርያም እመ ብዙኃን ማኅደረ መለኮት ማኅደረ መለኮት ማርያም እመ ብዙኃን ማርያም እመ ብዙኃን ማርያም እመ ብዙኃን ማርያም እመ ብዙኃን ሰአሊ ለነ ሰአሊ ለነ ሰአሊ ለነ ሰአሊ ለነ ሰአሊ ለነ ሰአሊ ለነ ማርያም እመ ብዙኃን ማርያም እመ ብዙኃን ማርያም እመ ብዙኃን ማርያም እመ ብዙኃን ለምንልኝ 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 ማርያም የሁሉ እናት ማርያም የሁሉ እናት ማርያም የሁሉ እናት ማርያም የሁሉ እናት ጽላተ ሙሴ ተባቶተ ሲና ጽላተ ሙሴ ተባቶተ ሲና ጸናጽል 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 ለአሮን ጽላተ ሙሴ ተባቶተ ሲና ጽላተ ሙሴ ተባቶተ ሲና ጸናጽል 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 ለአሮን ጸናጽል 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 ለአሮን ጽላተ ሙሴ ተባቶተ ሲና ጽላተ ሙሴ ተባቶተ ሲና ጸናጽል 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 ለአሮን ጸናጽል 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 ለአሮን ሰላም ለኪ ዘንሰግድ ለኪ ማርያም እምነ አስተበቆ አራሺ ከማርናዊ ከማኅፀነ ብኪ ሰላም ለኪ ዘንሰግድ ለኪ ማርያም እምነ አስተበቆ አራሺ ከማርናዊ ከማኅፀነ ብኪ በእንተ ሐና እመቼ ወያግም አቦቼ ማኅበረ ዮም ማኅበረ ዮም ማኅበረ ዮም ድንግል ባርቺ በእንተ ሐና እመቼ ወያግም አቦቼ
ማህበረን ዮም ማህበረን ዮም ማህበረን ዮም ድንግል ማርያም ሰላምን ወኢያቄም አቦቼ ማህበረን ዮም ማህበረን ዮም ማህበረን ዮም ድንግል ማርያም በእንተ ሐና እመቼ ወኢያቄም አቦቼ ማህበረን ዮም ማህበረን ዮም ማህበረን ዮም ድንግል ማርያም አሜን ፈረስ ስለዝገነብን በሐቂ ንሕና ባረቱ እግዚአብሔር አምላክ እንዘምረሉ ስለዝፈቀደልና ልሳና ከፊቱ ስለዘመረና ስለዘናገረና ድጋሜ ክብር ምስጋና ንጽሐዮ አራይ ጽጋዕ ንበል ንሽር ዝዓዝበታት ቅዱስ አሐዱ አምላክ አሜን። አራይ ክቡራት ህዝበ ክርስቲያን ከመይ ውዒልኩም አሜን። ልዑልን ሕያውን ዝኾነ እግዚአብሔር አምላኽና ኃጢአትና ናበሳናን በደልናን ከይጸጸበ ነዛ ክብርትን ቅዱስን ዕለት ዝኾነት ብሰላምን ብጥዕናን ስለዘጥሕና ክብርን ምስጋና ንዑ አሜን። ክብርን ምስጋና ንዑ ነታ ወትረ በኩል ግዜ ብእግዚአብሔር አምላኽ ዝኸበረትን ዝተመስገነትን ወላዲቱ ምእንታና ክሳብ 7 ግዜ እኳ ምእንቶም ድሕርደ ናተይ ሞት ክድሕኑ ይኽእሉ እዮም ኢላ ዝበላ እሞ 7 ግዜ ክሞተሉን ኢላ ስሌና ዝሓለፈት ወላዲት አምላክ ክብርን ምስጋናን ይኹን አሜን። ክብርን ምስጋናን ይኹን አራይ ተዓቕሚ ናትና ውሑድ እዩ ግን ትእዛዝ ካብ መስዋዕቲ ስለዝበልፅ እዞም ሊቃውንቲ ኣሕዋትና ከዓ ስለዝኣዘዙኒ ነዛ ዓቕሚ ክገብር እግዚአብሔር አምላክ ያብስና አራይ ብዛዕባ እዚኣ ናይ ቦታ እዚኣ ዘለና ንእሽተ ሓሳብ ክንብል ተኾይና መጀመርያ እዚኣ ሓወልቲ ናይ ነቢ ዮናስ እያ። ነቢ ዮናስ መን እንተኢልና ካብታ ንነቢ ኤልያስ ካብ ያፎ ሃይፋ ተባሂሉ ዝፅዋዕ ዘሎ ሎሚ ካብኡ ንኣክዓብ ንጉስ ኣሳዲድዎ ነይሩ። ዳሕራይ ድርቂ ምስ ነበረብቲ ግዜቲ ናብታ መበለት ኣትዩ ንሳ እታ መበለት ካብተን ዘይነበረ ኣሓሪጅ ገይራ ቅጫ ኣዳልያ ንነቢ ኤልያስ ሂባቶሞ ነቢ ኤልያስ ከዓ ኣብ ገዛ ኣብ ልዕሊ ገዛ ሰሪሓትሉ ነበረት መንበር ኣብኡ ነብር ከሎ ወዳ ንሞት በፂሑ ምስ ሞተ ንዝወደ ቅጥቀት ኢልካ ዳሓረሰ ኢላ ኣብዚ ግዜ እዚ ሃበ ኣምፅዮ ወድኽ ኢሉ ቅዱስ ናይ እግዚአብሔር ስለዝነበረ ነቲ ወዳ ይሕይዎ እሱ ነቢ ዮናስ ይበሃል። ነቢ ዮናስ ስለምንታይ እዚ ዓሳ ሓወልቲ ተገይራትሉ እንተልና እግዚአብሔር አምላኽ ንነቢ ዮናስ ሰብኣ ነነዌ በቲ ክፍኣት ግብሮም ሕማቕ ይገብሩ ስለዝነበሩ ካብ ትእዛዝ እግዚአብሔር ጥሒሶም ስለዝነበሩ ኪድ ንሰብኣ ነነዌ ንገሮም ኢኻ ምክንያቱ ኣነ ከጥፍኣኩም እዩ ብሓውን ድሚን ገይረ ከጥፍኣኩም ናባይ ተዘይተመሊስኩም ብግዜ ኢሉ ኣብዚ ኪድ ንገሮም ከምቢልካ ኣብ ዝኣዘዘሉ ግዜ ነቢ ዮናስ ከዓ ንስኻ ኩሉ ትገብር ኢኻ ኢሉ ካብ እግዚአብሔር አምላኽ ክሃድም ፈተነ። ካብ እግዚአብሔር አምላኽ ክሃድም ኢሉ ድማ ኣብዚ ናይ ሎሚ ተላዲፍ ተባሂሉ ዝፅዋዕ ዘሎ ያፎ ኢዮጴ ዝበሃል ነይሩ መርከብ ተፃዒኑ ክኸይድ ከሎ እታ መርከብ ብማዕበል ተረበሸት። ኣብዚ ግዜ እዚ ማዕበል ምስ ተረበሸት መን እዩ እንታይ ስለ ዝኾነ ኢሉ ኢሎም ተሸጊሮም ዝኾነ በደል ኣሎ ኣማና ኢሎም ዕጫ ንግበርከ እቶም መርከበኛታት ከዓ ዕጫ ምስ ገበሩ ናብ ነቢ ዮናስ ነቢ ዮናስ ከዓ ኣብ ትሕቲ መርከብ ደቂሱ ስለዝነበረ ናብኡ ምስ በፅሐት ተሰኪምኩም ደርቢኒ ንሶም እውን ተሰኪሞም ግን ታ ዕጫ ስለዝበፅሓቶ ተሰኪሞም ደርበይዎሞ ዓሳ ነባሪ መፂኡ ሓቱ ንሰለስተ መዓልቲ ከዓ ኣብቲ ከርሳ ዓሳ ፀነ ድሕሪ ሰለስተ መዓልቲ ከዓ እዚ ዓሳ ነባሪ ካብ ቦታ ሓቲላ እምበር ካብ ቦታ ትረአያ ማይ ትሽፍናኒ ኣብኣ ተፍኡ ኣውፅኦ ሕጂ እቲ ኣብነት ናይ ዓሳ ነባሪ ናይ ነቢ ዮናስ ዝተፈያ እቲ ኣብ ከርሲ ናይቲ ዓሳ ምጥንሒ ነቢ ዮናስ ድማ ጎይታናን ኣምላኽና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ኣብቲ ዕለተ ስቕለቱ ምስ ሞተ ሰለስተ መዓልቲ ሰለስተ ሌሊት ኣብቲ ከርሲ መቃብር ክገብር ምዃኑ ኣብነት ምሳሌ ነይሩ ማለት እዩ። ሕፅር ዝበለ ናይ ነቢ ዮናስ ሓፈሻዊ ከዓ
أبتم بتيناس كتكم مرة حد زلوا كله عم بيكون سبوجاتهم تاريخ تربوه لازم حتى جوار نفسه زاير عنا ويرى واحد بيصير ما بالنا سمعنا قال دما قبل بنا حجرنا تفصلت من كون نفسنا كذا هراي بسمع هو ومنفس قدوس هذا أملاك أمين هراي نحونا على وقت معنا لا تزي حلف قال ذهبنا سمو كنا نزي حلف وقت صحابنا رين بعد إذا تمرتي كم تبغى حبنا تسني حي مالك كذا ما يوقف تبغى هيلا زلا ما يجي نعم بتنا يكذب سابز كذب بزود ناي وصل ناي مراحل الزبانية راك خالد نجار بزود نجاريان كم زنا بعض ما يجي دوسان حوارياتو أب هاجر أب جزية سبكتهم مالتي أب كل إسرائيلوان ما يت أبزر كمول سفراتهم يسبكون يرام ما يجي حوارك دوس إتروس نابز مسيو سبيخي مالتي أبزون ني أبيتا بدما دوركاس زتن سأل الله مالتي نو نسو الناس بخان كله وتن عاجل قلتناتا كذا نهارا بيتروس كم زناجرو مايت نسا نو بفتل هاريس تسرح لنا نسا كل انتنا إعلام سناجرو أورا كبس بيتروس دما تيدو سأليو كم زتن سامايت كابزي يوبئ أبزم كلون إجزابير أملاك مالتي نك أرناليوس أب كساريا يزنبر أرناليوس نو نسو نجزابير أملاك زجلجل إجزابير أملاك دما صلوتن عصب صلوتن ثلاثة معلو نو نتي بيتروس بحال أبي يوبا لك أبتي سمون لفحك قربت أب جزء لهم نأوسب ليكا نبزم سايو كم زبالة مالتي بيتروس السبب جسلو كابين ترايلنا كابزي يوبكي مالتي كثما تلابي مالتي كابزي تبغي سلما ناب كرناليوس ناب كساريا كم زخدم مالتي عودما نو سبكت كم زتوهاب مالتي نو إجزابير أملاك كمون نبيتروس أبزي رايون ترايوي مالتي بربعته جناز زتتحزة مالتي بربعته جمد بربعته جناز زتتحزة نو كاب سماي كم زورده كاودما إتروس تنسر حرب كابلا زبل قالون كم زمتص مالتي كمين سلازنبر نو إتروس دما أنا زرخسه نجار أو دما زركس نجار بفتن دليل عفلتني ما بفتن ما يكونني كم زبالة كم دماني نتيجة زابي زنصور بصايد زبل كم سبار بولبو نفس سباي كم زتوس ده مالتي زين بخلتك عندهم يكال مالتي قدامي نجار نو إتروس زابير عملاق زازوت زاز تجبر كم تبغى قال أي نجار دماني نو أبتي جزيرة تيجي حاولت الناس يقولون كلو أي دوايان كم عملتني فارالي سنبرو أوش تم عارف مجموعة ما يبغى عند سنبرو نو زابير عملاق دماني أو أبغى ممكن مجمي كي تركا بلا كم زبالة ما يجي نافكرنا اليوم مساعدون أتكساريا نون استادو نزل تاريخ زينة جروه ماله أنا نو كابسة ماي بربعته ما أزين ستتحازة كم نتعني نو إتروس تنس دم حريق قبل عزلون تناجرنا أنا دمان نو ذلك نجار بس ما يبلعني بالكم بونو دمان نفس ماي تسحبه كم زبالة مالتي نو نكرنا لي وصل دماني تذكرون زقبوت مهرتي معدان مهرتي كريستوسن كم ذهبون كم زمهارون مالتي الرك كل سماعكم الزابر أملاك تزور صوت من الله يسمعكم. آمين. الرأي بلو طب كم تطلعنا مالتي.